اے درگت ءَ لائن ءِ سرا مند سول سوسائٹی ءِ صدر حاجی حنیف رند صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام میڈم۔ واجہ پیسرا تئی باز منتوار ٹائم دیگا۔ شما چے گوشتاں کہ مند ضلع کیچ ءِ کہ سرحدی دمگے، مہلوک ءِ کار ءُ روزگار مند ءِ بارڈر ءَ گوں ہمگرنچیں۔ مند ٹو تربت روڈ ءِ پرشت ءُ پروش ءَ مردمانی کاروبار ہم متاثر ایں، چونکہ زبیدہ جلال صاحبہ کہ آئی ءِ تعلق ہم چہ مند ءَ ایں ءُ اے وہدا وفاقی وزیر ایں۔ پرچا مند ٹو تربت روڈ جوڑ کنگ نہ بوہگ ءَ ایں؟ میڈم، تئی باز منتوار، اے باز شریں جستے تو مارا کت اور مئے سک باز دیر ایں اے مطالبہ ایں کہ اے روڈ چہ تربتا درکے دنک کہ اودا ردیگ بارڈر روت ایں، اے سک اہمیں روڈے اور مئے واسطہ سک بلاہیں مسئلہ اے کہ مارا ادا اور روگ و آیگ واسطہ سک باز مشکلات پیش آیگ ایں اور اے روڈ ہنچو خستہ حال ایں، اے سفر کنگ قابل نہ ایں۔ حالانکہ اے روڈ سرا ہمینچو ٹرالا کہ روت کیت ایں، آ کسٹم ڈیوٹی پیڈ گاڑیاں کروڑوں روپیہ آئی ءَ ماہانہ ریونیو ہم رسی۔ اور بار بار مند عوام ءَ اور ہما بازار کہ ہمے روڈ ءَ گوں کنیکٹ ءَ گوں درستان مطالبہ ہمے بیتا کہ اے روڈ ءِ زراں اپروو بکنت ایں اور آ پدا ٹھیکہ ایف ڈبلیو والا بدنت ایں۔ اور لوکل ٹھیکیداراں اے ٹھیکہ دیگ مہ بیت، پرچے کہ لوکل ٹھیکیداراں ہمیش کہ 50 ءِ درمیان ءَ آہاں دیگ بیتا، پدا دنیگا روڈ، دنیگا ہمے ریپیئر نیاتکا بالیچہ نہ رستا۔ اور ہمے واسطہ ما گوشیں کہ آہان کرا انچو استعداد، آہان کرا کیپیسٹی انچو نیست ایں۔ لوکل ٹھیکیدار یک پدا بدینت، پدا اڑ کنگا راہ نیمگا پدا آ انچو بچوٹیت راہ نیمگا یلہ بکناں، زر ورگ بباں۔ اے واسطہ مئے مند مردمانی اور مند ءَ ہمے روڈ ءَ ہرچی کہ کنیکٹ ایں گوں تمپ ایں، بالیچہ ایں، اے دگہ علاقہ ایں، مئے درستانی مطالبہ ہمیش ایں کہ اے روڈ ءَ ایف ڈبلیو والا بدیاں، آئی کرا کیپیسٹی ہستیں اڑ کنگ ءِ، استعداد ہستیں، آئی کرا مشینری ہستیں۔ اور مئے بار بار میڈم ءَ ہمے مطالبہ کتا کہ اے روڈ واسطہ 2 سال گوستا اے وہد حکومت ءَ، صوبائی حکومت ءَ ہم، وفاقی حکومت ءَ ہم، بلے دنیگا چشیں زرے، چشیں خوشخبری مارا نہ رستگ کہ اے روڈ واسطہ زر منظور بہ، کارا شروع بکناں۔ بلے ہنی مارا امید توکا، میڈم مارا امید توکا کتا کہ ہمے جنوبی پیکج توکا شاید اے روڈ گون بہ بی گون اور اڑ کنگ بہ بیتیں۔ اور با میڈم ہم دوبارہ ریکویسٹ کنیں کہ اے اہمیں روڈ واسطہ کہ یک بلاہیں آبادی تربت چہ درکائے، کائے مند ردیگ بارڈر تک، ادا ہزاروں گاڑیاں کسے ماہی سفر کنت، مردم سفر کنن، مردمان روگ آیگ واسطہ سک باز مشکلات پیش آیگ ایں۔ اے واسطہ باید کسے اشترا نظر ثانی بی اور وتی اولین ترجیحات توکا اے روڈا شامل بکن گو اور ایف ڈبلیو والا ٹھیکہ بدیت تاکہ اے روڈا مردم آسانی سرا شت آت بکن اور اے روڈ سرا ہم ردیگ بارڈر تک برو ٹچ بیت، ایوکا مندا مرسی بلکہ یک مکملیں سروے میڈم شے بکناں۔ اچھا، واجہ چے گوشے؟ چونکہ جی، واجہ چے گوشے کہ مند ٹو تربت روڈ چنچو کلومیٹرز پرشت و پروش ایں اور روڈ پرشت و پروش ءَ بیپار چنچو متاثر ایں؟ ٹوٹل روڈ میڈم متاثر ایں۔ تربتا چک درا دک برو ردیگا برس، ردیگ تقریباً 100، ردیگا بگے، تربتا بگے تو ردیگا 140 کلومیٹر بی، مند تا 120 کلومیٹر ایں، مند تک ردیگ دگہ 20 کلومیٹر ایں۔ ٹوٹل 140 کلومیٹر ایں۔ اے ٹوٹل روڈ، ایشی کلورٹ، ایشی کازوے، ایشی بلیک ٹاپ، ٹوٹل روڈ جند متاثر ایں۔ اگر شاید تو اے علاقہ اتکگے سفر کتا یا حق سا جست کرے، اور اے روڈ بارے ترا ہمے گپا جو کہ بالکل اے روڈ ہمینچو خستہ حال ایں کہ سفر کنگ قابل نہ ایں۔ اور بایدیں ایشاں وتی، مئے نمائندہ وتی اولین پوسٹ تا کہ اے روڈ ءِ کس زر اپروو بکنائینتا اور کار شروع بکنائینتا۔ اور درمیان ءَ اے روڈ چونکہ زبیدہ جلال نام سریں، بایدیں کہ میڈم اولی ذمہ داری بی کہ وتی نام سریں روڈا رسن سے پیسر ایشی زر اپروو بکنت، کارا شروع بکنائینی۔ ما میڈم مند مردم، اے تمام علاقے مردم، اے سک باز منتوار باں۔ ٹھیک واجہ، باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ مند سول سوسائٹی صدر حاجی حنیف رند مئے گونا گپ و حال کنگے، گپ و حال شما دلگوش کت، چونکہ مند ٹو تربت روڈ کہ 140 کلومیٹرز اے روڈ اے، 120 کلومیٹرز گوشگ بوگا کہ پرشت و پروش ءِ آماچ اے، چرشی سببا چونکہ مردم، مند ءِ مردم ہاسپٹل ءِ واسطہ، کار و روزگار ءِ واسطہ آیانی تربت شہر ءَ آیگ کپیتی تو تربت شہر ءَ آیگ ءِ واسطہ باز مشکلاتانی دیمپان کنگیا اور چونکہ تربت ءِ مردماں کہ آ مند یک بارڈرے، ایران ءِ بارڈر ءَ گوں ہمگرنچ، مردمانی درستیں کار و روزگار ایران ءِ بارڈر ءَ گوں ہمگرنچ انت، بلے روڈ ءِ پرشت و پروش ءَ بیپار ہم سک متاثر ایں۔